قبلہ پیر صاحب تشریف گھن آئن، مختصر انہاں حاضری ݙیویساں۔ قرآن دی آیات مبارکہ پڑھی ہے۔ اللہ سبحانہ و تعالیٰ نے ارشاد فرمایا، افحسبتم، کیا تساں اے گمان کریندے پئے؟ سبحان اللہ۔ اے اللہ نے فرشتے نال خطاب نہیں فرمایا، اللہ نے جانوراں نال خطاب نہیں فرمایا، درختاں تے حجر نال اللہ نے اے خطاب نہیں فرمایا، زمین و آسمان دے نال نہیں فرمایا، لیل و نہار دے نال نہیں فرمایا۔ فرمایا، انما خلقناکم، اے جن و انس، انسان تے جن، افحسبتم انما خلقناکم عبثا، تہاکوں اساں فضول پیدا نہیں فرمایا کہ تساں گمان کریندے وے، ڄم پئے ہیں، جوان تھی ڳئے ہیں، پل ڳئے ہیں، پڑھ ڳئے ہیں، شادیاں تھی ڳئے، کماوݨے، کھاوݨے، مر ونڄݨے۔ اے مقصد نہیں اللہ نے فرمایا۔ وانکم الینا لا ترجعون، اور تساں اے بھی گمان نہ کرو کہ تساں مرݨ توں بعد ساݙے کول نہ آسو، بلکہ تساں آوݨا بھی ساݙے کول ہے۔ جیویں اساں تہاکوں بھیڄے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخریٰ، ہیں مٹی دے وچوں تہاکوں پیدا فرمائے، ہیں مٹی دے وچ تہاکوں ول دفن کرݨے، ہیں مٹی وچوں ول تہاکوں ٻاہر کڈھݨے۔ اللہ نے فرمایا، ول حشر نشر تھیوݨے، ول میزان تھیوݨے، تہاݙے اعمال تولے ویسن۔ فرمایا، افحسبتم انکم الینا لا ترجعون، اے عبث نہیں، فضول کم نہیں۔ کوئی بندہ ہے جیڑھا مکھی پیدا کر سکے؟ کوئی ہے ایسا بندہ جیڑھا بندہ مر ڳیا ہووے، لکھاں کروڑاں ارباں کھرباں سالوں اوندے وچ دوبارہ ساہ پا سکے؟ کوئی ہے ایسی مشین، کوئی ہے ایسا بندہ، کوئی ایسی ایجادات وچ کوئی ایجاد ایسی ہووے کہ جیڑھا انسان دے وچ دوبارہ روح پیدا کر ݙیوے؟ روح دی دور دی ڳالھ ہے، کہیں کوں بچپنا لٹوا ݙیوے، کہیں کوں جوانی لٹا ݙیوے۔ جیڑھے ٻڈھے تھی چکے، قرن الغداۃ مرء العشی اشاب الصغیر افنی الکبیر۔ شاعر آہدے، اے رات تے ݙینہہ دے آوݨ ونڄݨ نے جواناں کوں ٻڈھا کر ݙتے، ٻڈھیاں کوں قبراں وچ پڄا ݙتے، ٻالاں کوں جوان کر ݙتے۔ دوستو، ایں ضمن وچ ہک تہاکوں واقعہ سݨینداں۔ حضرت خواجہ حسن بصری رحمۃ اللہ تعالیٰ علیہ اللہ دے ولی ہن، نیک ہن، بزرگ ہن، اعلیٰ مرتبے دے فیض ہن۔ آپ رحمۃ اللہ تعالیٰ علیہ لوہاری دا کاروبار کریندے ہن، یعنی نقشے گھنݨے، ویچݨے، اے جیڑھے یاقوت، مرجان وغیرہ پتھر ہن، اے پاوݨے۔ آپ فرمائن کہ میں ہک دفعہ روم دے علاقے وچ ڳیوم، اتھوں دا پتھر بڑا مشہور ہے۔ فرمائن اتھوں دے بادشاہ کوں جیڑھے میں ڳیوم اپݨے پتھر گھن کے، انہیں آکھیا، اڄ ساݙا اتھوں ونڄݨ دا ارادہ ہے، اگر تہاݙا ارادہ ہووے تاں ساݙے نال چلو۔ آپ فرمائن میں ٹر پیاں، جنگل دے وچ پہنچ ڳئے ہیں۔ ہک جنگل ہے، اوندے اتے بڑا اعلیٰ قسم دا جیڑھا ہے خیمہ بݨا ہویا۔ اوں خیمے دے وچ سب توں پہلے فوج ڳئی ہے روم دی، انہیں ونڄ کے طواف کیتے۔ ول فرمائے، اوں توں بعد وزراء ڳئے، اوں توں بعد مشیر ڳئے، اوں توں بعد اوں علاقے دی خوبصورت ترین عورتاں ہن، جیڑھا سونے تے چاندی دے نال، زیورات دے نال مزین ہن، او ڳئی، طواف کر کے آئی۔ آخر وچ بادشاہ ڳئے۔ آپ فرمائے، میں سوچ و وچار کریندا رہیا کہ کیا معاملہ ہے، ایں خیمے دے وچ کیڑھی ڳالھ ہے؟ فرمائے، جیڑھے ویلے او فارغ تھی ڳیا، میں بادشاہ کوں پچھے، کیا معاملہ ہے؟ انہاں آکھیا، جناب، میرا ہک پتر ہے، اللہ نے ہکو پتر ݙتا ہے لوہیاں دا، اوہ وی اللہ نے گھن گھدا۔ اساں ہر سال اوندے مرݨ والے ݙینہہ، ہر سال اوندی قبر تے آندے ہیں، آ تے آہدے ہیں، اگر تیکوں سپہ سالاری نال جان مل ونڄے ہا، اساں سپہ سالار گھن آؤں ہا۔ اگر فوج نال تیرے ساہ دوبارہ آوے ہا، اساں فوج گھن آؤں ہا۔ اگر وزیراں مشیراں دے نال تیرے وچ جان دوبارہ آوے ہا، کہ جیڑھی جان دنیا تے آئی ہے، کل نفس ذائقۃ الموت دا ذائقہ چکھ تے آئی۔ تے دوستو، اللہ تبارک و تعالیٰ ساکوں اپݨی زندگی دا مقصد سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ افسوس تھیندے، لوگ نماز پڑھݨ آندے چلے ڳئے، دعا نہیں منگدے نماز توں بعد، جلدی ہے، لیکن چاہ دے کھوکھے تے 3، 3 گھنٹے چاہ پیندے بیٹھے۔ کیا وجہ ہے چاہ پیندے بیٹھے؟ اتنا افسوس کہ مسجد وچ آسن، 1 منٹ دی تاخیر تھی ڳئی ہے، اسمان سر تے چا گھندے، لیکن اپݨی زندگی ساری ضائع تھی ڳئی، پتہ نہیں لڳا۔ 1 منٹ لیٹ تھی ڳیا کوئی، اسمان چا گھندے سر تے، پتہ نہیں کیڑھی قیامت آ ڳئی ہے، کیا کجھ تھی ڳیا۔ لیکن افسوس کہ اپݨی زندگی تے توجہ کر، تیں زندگی دا کتنا قیمتی سرمایہ ضائع کر چھوڑے، تیں کتنے لمحات ضائع کیتے، وقت نے تیکوں ضائع کر ݙتے۔ ہݨ اے نہ ہووے کہ اللہ رسول وی تیکوں ضائع کر ݙیوے۔ تے دوستو، اے لمحہ فکریہ ہے۔ جیڑھے ویلے جوانی ہے، چار یار ہن، جوانی مک ڳئی ہے، ٻڈھیپا ہے، یار چھٹ ڳئے۔ اولاد وی جیڑھے توں ودھ گھٹ لڳدی ہے۔ پر اے نہ ہووے کہ ٻڈھیپے وچ جیڑھے ویلے توں مریں، اڳاں اللہ رسول وی پہچاݨ چھوڑ ݙیوے۔ اے نماز نہ پڑھدا ہے، درود و سلام نہ پڑھدا ہے، قبر وچ ونڄے ݙاڑھی نہ ہووے، اللہ رسول ناراض ہووے، پلے نمازاں نہ ہووے، گناہاں دی ڳنڈھاں ساݙے اتے ہووے۔ دوستو، کوشش کرو کہ جہان چھوڑ کے، کل نفس ذائقۃ الموت، اللہ کوں راضی کر کے، کہیں دے پچھوں نہ ٹرو، کہیں دے اڳوں نہ تھیوو، کہیں نال مقابلے نہ کرو۔ توں صاحب اللہ دے بندے بݨ کے اللہ دا کم کرو۔ اللہ دی مخلوق بݨ کے آئے، اللہ دی مخلوق بݨ کے رہو، اللہ دی مخلوق کوں تکلیف نہ پہنچاؤ، اللہ کوں راضی کرو، اللہ دے رسول کوں راضی کرو۔ چند ݙینہہ دی اے زندگی ہے، چند ݙینہہ دے مہمان ہیں۔ اے نہ ہووے جیڑھے توں ونڄوں قبر وچ اللہ رسول وی ساݙے کوں ناراض ہووے۔ اللہ تبارک و تعالیٰ مرݨ والے سارے بزرگ دی بخشش فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ سارے ایمان دی حفاظت فرماوے، ایمان دی سلامتی عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔